الصلاة والسلام عليك يا رسول الله. الصلاة والسلام عليك يا حبيب الله. الصلاة والسلام عليك يا نبي الله. الصلاة والسلام عليك يا سيد المرسلين. الصلاة والسلام عليك يا رحمة للعالمين. الصلاة والسلام عليك يا سيدنا المرسلين. الصلاة والسلام عليك يا رحمة للعالمين. الصلاة والسلام عليك يا رسول الله. الصلاة والسلام عليك يا رسول الله حبيب الله. الصلاة والسلام عليك نبي الله. الصلاة والسلام عليك يا رحمة للعالمين. الصلاة والسلام عليك يا سيدنا المرسلين. الصلاة والسلام عليك يا الصلاة والسلام عليك يا رحمة للعالمين. سيدنا المرسلين. الصلاة والسلام عليك يا رحمة للعالمين. شفيع المذنبين. الصلاة والسلام عليك يا رحمة للعالمين. الصلاة والسلام عليك يا এই যে ইমাম সাহেবের নামাজ পড়া। এই যে ইমাম সাহেব এখন নামাজ পড়া বা খুতবা পড়া। এই যে এই মিনারের ভিতরে ওই যে আবার প্রথম যে সময় মাইক তৈরি ছিল, মাইকের মাহলটা এই যে সিসি ক্যামেরা সব। রাসূল পাক সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম খুতবা পড়তেন এবং খুতবার আজান দিতেন। এই খুতবার আজানের জায়গায় এই মিনারটা এই যে দেখতেছি, এই যে ছোটো মিনারটা, এটার ভিতরে নবী করিম সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম এই জায়গাতে খুতবার আজান দিত। এই যে الصلاة والسلام عليك يا رسول الله. الصلاة والسلام عليك يا حبيب الله. الصلاة والسلام عليك يا نبي الله. الصلاة والسلام عليك يا رحمة للعالمين. الصلاة والسلام عليك يا سيدنا المرسلين. الصلاة والسلام عليك يا سيدنا المرسلين. الصلاة والسلام سيدنا المرسلين. الصلاة والسلام الصلاة والسلام عليك يا رحمة للعالمين. الصلاة والسلام عليك يا سيدنا المرسلين.